سلام تعني هابلي كوراتن فتواتن تختاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود نازل ساعة الزحرنا يوم حصرتن اوانا ونزلنا زيناتات حزنا لكم مسئنا لنا نسنا مكتالكم نعدم فلماك عندنا تطمنا بهم كنابل نحن عزيخو الناس نصوم يفرحوا قبل جنرال هايل سلاسي جرماي ودن بيتي أتنكيقم انت تجميرو جن تاريكاو جزعاتنا اسكع من بلاس خير من قصاص كنجبرينا ازدا ما كفلت يقبا قبل نمعرب تقريت راح زيخو ناس قالوت نبرات تاريكان مريت تقري نمبلاس بوغن تقري مدبات كمزالو بتري أتنكيقولو بسبر زينا ملكعو ناباخو من نبلو حبريتانا كخوانيو بخالي وغن كوراتن فتواتن تختاتلتنا طعم زينا كابسراوي تقري تسمع له بفلاي دما نحاقوس مسفن تختيلهم نابه سراويت مكلخال إيطوبيا تتاليلهم تسنبيرهم صنحهم تقارو عبالات سراويت تقراي ناب سراويت تقراي تماليسهم مصنبارهم تسمع له عبزو قداز بسحنا سبر زيناون بسفحو ناباخم كنبلينا بخالي زينا دما أبه كتمام قلن نابلو معن تابزو قحفرق ليتي أبه معقوبي تمزابلتي داقم زبقاتيو متقعتك فتسم فاتينو منبارو تسمع له عبز متقعت فتناقن هزبي تواليدو بزو سدسو قمتي تزبئ هو تكحلف كيلو بتقارانيو جن حزب اتخبابي وقعة مزابال اتخبابي عب كبيت شغلت حزون قصي يركب مزو قداي تحزو وصحنا سيناون كنكافلكم منها لايك كومنت شير سبسكرايب داغوركم تخطاتلنا حبيركم ناصنهم جيزياوي من محدار تقرأي مزملكتهم أكلات بمردات أجمع حبرسم نقد تقرأي نمفتح بعته كم سرح من ختل بريزيدنت جيزياو من محدار تقرأي أيتا أماني إلى صفها جليس ختل بريزيدنت جيزياو من محدار تقرأي أيتا أماني إلى صفها بيت مخري نقد الزفر محبرات تقرأي مس بيت مخري الزفر محبرات تقرأي بمتحبر أبز تدالو مدرسته محبرسم نقد تقرأي ترخيبه مبزحلف وملاقتي محبرسم نقد زلوت أجمعت بمردات زنبر عداد زخفل اللوجزين نخنا وح الناس سرح كم زمصه حزون مزملكتهم أكلات بمردام مفتح نخ مكبار كسرح اللي كله تقيسم اللهم حبرسب النقد تقرأي بسنك استفصمت انت توقينات زي تفتروه للعدا ولدن نهلو كنات تقرأي زي ترد نخ تقبر زوص عنقص كمون بزعبا من محايش اواج قصيم شحن 395 أزبار كلتشان 10 شعاتن كالو تزامرت دنبتات مسرت غيرهم زقاط موزلو صقم غزياو من محدار تقرأي بونه ترديوم مزملكتهم أكلات بمردا مفتح نخغبر صاوعيت أقربو يوم بريزيدنت بيت مخري زفر محبرات تقرأي انجينير أشناف حيلو كم زبر ودمام محبر سبه النقد تقرأي أبوان رهوا خونه سببا بزخالو نهزبون عدون إنا بركته كم زمص زحبرو خوينم أبز حزوان دما داغم حويتن هنصتن نخغهر قدم محبر سب النقد على ولا كنت خنم يخون بركابت بخوينات زبصح عنوت بتوسخ بفيدرال زوصو حدشت اواجات انت تفصمم هلاوه محبرسب النقد تقراي زفتاتن بمخانو غزياوي من محدار تقراي صقم محبرسب النقد نمفتح زلعله صعري كغبر يغباخلو ملختم حليفهم اللهم التحوابري حيل امام حويت فاينانس تقراي دكتور اتخلت كيروس بوغنم حنت عدي ايكونوميو عقمان خبرك زترغاغع منغستي نات محبرسب نقدي بسرعه كسرح زخل مچو كنتات كهلو يغبا زولو خوينم زي اب تقراي اغاطيمو زلغنا نبراو كنتات زي اغنازبه تكالات فاينانس زنبر لقح اب كند زسرصالو انت زي خوين دما كنا وحنا تقددم بانصارو تقديدم نخافلو كاب مغبار بتوسخم حدش غبر اواجن نختغبر زوص ممرحي هلو كنتات تقراي اب غمز زي اتوب مخانو غزياو ممحدار تقراي نزي ترديو مفتح كنادي صاوعي تقريبا ملوم بريزيدنت بيت مخري نقدن زفرن محبرات تقراي ايتبري حافتو بغديوم فيدرال بركز وصمم محيش اواج جبريش حن 395 أزبار كلتشان 10 شعاتن كمون كالوت دنبتات كاب موصم كسع مصدقم اب زنبر غزي تقرا اب ماخلاي منغستي زخونه وكلنا اب زينبر لا زوص اواج زبصحنا ما حسيتي زلنالو فتانو كونታት زيغنازب بمخانو كيد افصاصمو داغم نخره صاوعي تقريبا ملوم ساتفتي اتمدرخ زخونو توكلت محبرسب نقد تقراي اتزوص اواجن دنبن كسع زلنا قوام نبرته تحريجو اتعدا نخفل زفقد بمخانو غزياو من محدار تقراي بسانك زتفصمت انت توقينات زبصحنا عنوت اب قمت بمئتاو مس فيدرال منغست تنابيبو نخفتحو تلابيم لهم اب كتما مقله زركبو تمزابلتي حزون بازاب اب كبير سقاطاتيوم كم زركبو تطقيسو نابلو مع انتي شمون تتحسس كل 2018 عام تمرز زوج حليتي اب
ከተማ መቀለ ናብ ዝርከብ ማእከል መዕቆቢ ተመዛበልቲ 70 ካሬ ዝኣተወ ዝብል ኣብቲ ማእከል ኬንዳ እናሃለወ ብህዝቢ ዋላ እኳ እንተተቐተለ ሕዚ እውን ግን ህፃውንቲ ደቂ ኣንስትዮ ዓበይቲ ዓዲ ወለዲ ኣረጋውያን ኣብ ከቢድ ስግኣት ስነ ልቦና ሓስያ ወዲቖም ከም ዝርከቡ ተገሊጹሎ ቅድሚ ሕዚ ኣዛብእ ናብቲ ማእከል መዕቆቢ ኣትዮም ክልተ ህፃውንቲ ብምንካስ እቲ ሓደ ህፃን ሽዑ በቲ ዝብኢ ተበሊዑ ዝሞተ እንትኸውን እታ ካልኢት ህፃን ድማ ምሕኩልታን እግራን ተነኺሳ ንስለ ህይወት ከም ዝደሓነት ዝዝከር እዩ ማእከል መዕቆቢ 70 ካሬ ዙርኡ ምላሽ ሓጹር ብዘይ ምህላው ብተደጋጋሚ ኣዛብእ እናኣተው ኣብ ልዕሊ ተመዛበልቲ ጉዳት የብፅሑ ብምህላው ዝምልከቶም ኣካላት ይብፅሑልና ክብሉ ተደጋጋሚ ጻውዒት ተቕርቡ ጸኒሖም እዮም እንኮ ዘላቂ መፍትሒ ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ናብ መረበቶም ምምላስ ከም ዝኾነ ዝሓበሩ እቶም ተመዛበልቲ ማሕበረሰብ ዓለም ፍሉይ ቆላሕታ ገብረሎም ጻውዒት ኣቕሪቦምሎም ኣብቲ ማእከል መዕቆቢ ብኣሽሓ ዝቑፀሩ ተመዛበልቲ ብጥሜትን ሕማምን እናተሳቀዩ ከም ዝርከቡ ድማ ወሲኾም نحن زيخون الناس نسوم يفرحوا كبل جنرال هايل سلاسي قرماي ودن بيتي أطنقهم جنرال هايل سلاسي قرماي ودن بيتي سألتنا كفرحوا يقبع احنا من انت سلام دلينا بر زدلنا يونا قرنا ممصاح هايل تتطعيمنا نسوم يفرحوا بر فاتمنا ان نفرح يخونا كبل تقيسلهم نحن زيخون الناس نسوم يفرحوا قالوا تمارات تدوي حشيلنا نسقبل لنا بر حادش عن تجميرنا يسم نايلو مطرح زيخونس تاريخا وقزعتنا ون كنو حسينا እዚ ድማ ክፍለጥ ይግባእ ክብል ጀነራል ሃይለ ስላሴ ግርማይ ወድም ቤት ይጠይሰሎም ኩሉ ነገር በሰላም ከዛዘም ስምምዕነት ፕሪቶሪያ ተተግቢሩ ብዘይ ደም ፍሳስ ብዘይ ካሊ ህልቂት ና በሰላም ክንአት ይግባእ ክብል ዝገልጽ ጀነራል ሃይለ ስላሴ ግርማይ ወይ ከዓ ወድም ቤት ይኹን እምበር ጸለእተና ሕዝውን ሽርሒተን ተርእሶም ናይ ጥፋት መንገዲ ክጓዓዙ እንተመሪጾም ንሕና እውን ካብኣቶም ዝበኣስናና ኣሕና ዘይኾናስ ንሶም ይፍርሑ ክብል ትርር ዝበለ ጠንቃታ ሕሊፉሎም ድሕረ ስምምዕነት ፕሪቶሪያ ኣብ ዝሓለው 3 ዓመታት ብወገን ትግራይ ሰላም ክመጽእ ብትዕግስቲ ዘለው ጸገማት ተጻዊሩ ህዝቢ ትግራይ ነቲ ጉዳይ ብሰላም ንምፍታሕ ኣብ ዝሰርሐሉ እዋን ጸልእት ግን ሕዝውን ጉዳይ ምዕራብ ትግራይ ፖለቲካዊ ቁማር ገይሮም እንዳተጻወቱ ህልቂት ትግራይ ብሰላሕታዊ ጆኖሳይድ ክቅጽል እንዳገበሩ ኣዝዩ ብዝሕዝን መልክዑ ይሰርሕሉ ክብል እውን ጠቂሱሎም ካብዚ ንላዕሊ ግን ክንዕገስ ኣይንኽእልን ዘለው ኣማራጽታት ከይተጸንቀቁ ናይ ሰላም ኣማራጽታት ክንጥቀም ይግባእ ክብል ዝጠቀሰ እንትኸውን እንተ ተጀሚሩ ግን ናይሎ መጥራሕ ዘይኾነስ ታሪካዊ ግዝኣትና እውን ክነውሕሲና እዚ ድማ ክፍለጥ ይግባእ ክብል ጀነራል ሃይለ ስላሴ ግርማይ ወድም ቤተይ ብትሪከ ጠንቀቕ ኣብ ዝሕለፎ መልእኽቲ ሓቢሩሎም ኣብ መወዳእታ ሕዝና ብዝበጽሕና ሰበር ዜና ክነስግረኩም በጠላማት ተታሊሎም ናብ ሰራዊት መከላኸሊ ኢትዮጵያ ክጽንበሩ ዝተገበሩ ተጋሩ ናብ ዝነበርዎ ከም ዝተመለሱ ተገሊጹ ብሓጎስ መስፍን ዝምርሑ ዝነበሩ ተጋደልቲ ናብ ኣሃዱታት ኣርሚ 11 ተመሊሶም ከም ዝተጸንበሩ እዩ ዝተገለጸ ንንውሕ ዝበሉ እዋናት አንጻር ሓይልታት ብልጽግና ከቃለስ ከም ጸንሐ ዝነገረሉ ሓጎስ መስፍን ካብ ቀረባ እዋን ጀሚሩ ግን ናብ ዘይሕጋዊ ተግባራት ከኣቱ መጀመሩ ሲዕቡም ሕዝውን ነተወሳኺ ረብሓ ክብል ንዕጡቃት ተጋሩ ናብ ሓይልታት ሰራዊት መከላኸሊ ኢትዮጵያ እሕሊፉ ሂቡ እዩ ሓጎስ መስፍን ቅድሚ ሒደት መዓልታት ኣብ ዋልድባ ኣኪቦም ጸንሑ በርከት ዝበሉ ዕጡቃት ናብ ከተማ ማይ ጸብሪ ክሰግሩ ብምግባር በመከላከያ ንዝቀረበሉ ናይ ጥቅሚ ረብሓ ንምርካብ ክብል ብሹም እንግዶት ምሳሕ ንሓይልታት ሰራዊት ትግራይ እሕሊፉ ክህብ ክኢሉ ነይሩ እዩ ሓጎስ መስፍን ብውልቀ ረብሓን ሽርሕን ንሰራዊት ኣብይ ኣሕመድ እሕሊፉ ዝሃቦም እዞም ተጋሩ መንኣሰይ ሰራዊት መሬት ዓደቦናን ትግራዋይነትናን እሕሊፍና ኣይንህብን ኣይንኸድዕን ብምባል ሽርሒ ሓጎስ መስፍን ነፍሽሎ ኢሎም 7 ተሓሳስ 2018 ዓመተ ምህረት በኣቆጻጽራ ገዝ ኣማስዮም ናብ ደጀን ዝኾነ ሰራዊት ትግራይ ከም ዝተመለሱ እዩ ዝተገለጸ ሕዝውን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ብረብሓ ብልጽግና ተታሊሎም መንኣሰይ እንዳተለሉ ናብ ጥፋት ፕሮጀክት ዝሰብሩ ዘለዎም መንኣሰይ ትግራይ ግዚኡ እንከይረፈደ ናብ ሰራዊቶም ናብ ደጀኖም ዝኾኖም ህዝቢ ክምለሱ ከም ዝግባእ ተገሊጹሎም ሓድነት ህዝቢ ትግራይ ንምሽርሻር ብስርዓት ብልጽግና ዝተፈሓሰ እዚ ናይ ጥፋት ፕሮጀክት ብኣግኡ ንኽፈሽል ህልውና ውሕዳት ውሕስ ንምግባር ዘይኾነስ ህልውና ህዝቦም ውሕስ ንምግባር ኣብ ጎኒ ሰራዊቶምን ህዝባውን ተሰሊፎም ከቃለሱ ይግባእ ዝብሉ ብርክት ዝበሉ ኣካላት በዚ ናይ ሓሶት ፕሮጀክት ተታሊሎም ኣብ ዝተፈላለዩ በረኻታት ተዋፊሮም ዝርከቡ ተጋሩ ናብ ስድሮም ናብ ህዝቦም ናብ ሰራዊቶም ክምለሱ ከም ዝግባእ እንዳተገለጸ ይርከብ